کي خبر آ ته هي سڄي علائقي ۾ هن تر ۾ مان قرضائي نمبر ون آهيان. ائين سمجهه ته اهو ماڻهو ناهي جنهن کان مان سڀاڻي جي نالي تي پئسا ناهن کنيا. هاڻي هڪڙو دوست آ منهنجو اهو رفيق ٺيڪ آ انهي کان ورتا هئي 50,000 رپيا. جيڏي مهل به اچي ٿو نه پئسا چوان ٿو بس سڀاڻي ٿي ته پئسا ڏي سڀاڻي ٿي ته پئسا ڏي. اڙي با نڀاڳي جو نالو کڻي اهو اچي پيو. يار اهو ارباب اڌارا پئسا وٺي ويو آ. چئي ٿو سڀاڻي ڏيندو سائين. سڀاڻي وياسيس ته چئي ٿو وري سڀاڻي روز سڀاڻي سڀاڻي جا آسرا ٿو ڏي ۽ پئسا ڏي ڪون ٿو. تو پئسا ڏنس ڇا جي لاء؟ يار اڌارا پئسا گهرئي مان منهنجي مجبوري سمجهي هاڻ جڏهن به هر ڪنهن سان. توکي خبر ناهي ته اهو وڏو ٺڳ آ. رڳو ماڻهن کان سڀاڻي تي سڀاڻي تي وٺندو آ پئسا. مون کان هڪڙو چڪر ورتائين 500 رپيا. مان بس الاء جي. 500 نه منهنجا ته 50,000 نه. هل 50,000 ايڏا ڇو ڏنئي تون 50,000؟ يار هاڻي مجبوري هن جي مان هن جي مجبوري سمجهي ڏنومانس. هاڻ هو اگر جڏهن به وڃانس ٿو وٺڻ ته چئي ٿو سڀاڻي ڏيندو سائين سڀاڻي ڏيندو سائين. پويو. يار ائين نه ڪر. نه بابا. يار آهيون پاڻ يار وڏي ڳالهه آ دوست ٿي ڪري تون ائين ٿو ڪرين هاڻي معنيٰ پادرن جي منهن ۾ اڪيلو ڇڏي پادر ڪير هڻندو اڃا ڪو اهڙو ڄائو ئي ڪونهي جيڪو مون کي پادر هڻندو مان اڳ ۾ ڪڏهن پئسا ڏنا ته مان چيو هاڻي پئسا ڏيندومانس هل ٺيڪ آ رستو مٽايان رستو مٽائيندم ته بيستي ٿيندي وڃانس ٿو منهن ڏيونس ٿا پوء جيڪو ٿيو ڏٺو ويندو ها. ڪٿي آ يار هل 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 هل. هٿ ڪڍ هٿ ڪڍ ڪير آهيو؟ غريب جا 50,000 کائي ويو آهين مان 500 رپيا توکي ڇڏيا آهن ته معني ان کي مسئلو نه آهي غريب آ 50,000 توکي مجبوري سمجهي توکي ڏنئي. توکي اسان پئسا ڏناسين توکي اهي ياد ئي نه آهن ۽ تون پڇا ٿو ڪرين ته ڪير آهيو؟ مان سڀ کان پهريان ته توکان اهو حساب وٺندس ته تو منهنجي گرابان مان هٿ وڌا آهن. انهيء کان ٻي ڳالهه اها آهي ته جڏهن مان توکي چوم ته سڀاڻي ٿئي ته توکي پئسا ڏيان، توکي سڀاڻي جي نالي چيم نه؟ چيم نه سڀاڻي توکي چيم نه سڀاڻي ٿئي ته پئسا ڏيئين؟ توکي چيم نه؟ سڀاڻي ٿئي نه؟ سڀاڻي ٿئي نه؟ پئسا مون کان وٺي وڃجان، هينئر مون وٽ پئسا نه آهن. يا ڪڏهن تنهنجي سڀاڻي ٿيندي؟ بابا سڀاڻي چيم نه، سڀاڻي چيم ته سڀاڻي ٿئي ته پئسا وٺو نه. 7 مهينا گذري ويا آهن، 7 مهينا. اسان کان برداشت نه ٿي ٿئي هينئر. مان توکي ڇا چيم، اڄ پئسا ڏيندومئين يا سڀاڻي؟ سڀاڻي. سڀاڻي جو چيم نه، پوء اڄ ڇو آيو هئين؟ سڀاڻي اسان کي پئسا نه ڏني ڪهڙي به حالت ۾ پوء؟ پوء سڀاڻي توکي پئسا ملي ويندا، ڇو نه ڏيندوم؟ مان ڪنهن جا اڄ تائين پئسا کاڌا آهن؟ هل ٺيڪ آ، ڏسون ٿا. اڄوڪو ڏينهن آ نه، ويندو گذري ڀلا. مان ته چوان ٿو ته وٺي ساٽو ڏيوس، ڇڏڻو ناهي. گهڻي برداشت ڪئي آ. توهان ساٽو ڏيندو مان توهان کي ڇڏيندم. ڇا ڪندين تون؟ هلو ڪونهن پئسا. جيڪو ڇو ڪونه ڏيندين پئسا تون؟ ڪونهن ڪونهن پئسا. پئسا ڪونهي ڏي. ڇو؟ ڪونهن ڪونهن پئسا. وٺ وٺ ڪونهن پئسا. وٺ وٺ. ڪونهي ڪونهي ڏي. ڪونهي هڻ هڻ هڻ. اڙي لي کڻي اڙي کڻ. وٺ هڻ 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 هڻ. مان توهان ٻنهي کي ڏسي رهندم. هل ٺيڪ آ پئسا بس ياري. يار هي ته ڀڄي ويو. هاڻي يار ڇا ٿيندو؟ خدارا اڳتي هاڻ پئسا ڪنهن کي ناهن ڏيڻا اڌارا. ڪنهن کي به ناهي ڏيڻا. سڀاڻي تي ته ڇڏڻو ئي ناهي. سڀاڻي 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 نه سڀاڻي ٿيندي. هن اسان کي ذليل ڪري ماريو آ ڪمدار. پوء هو به ته پنهنجي جڳهه تي صحيح آ نه. سڀاڻي ٿيندي ته هو توکي ڏيندو نه. تو سڀاڻي تي هن کي ڇڏيو ڇو آ؟ بس يار اها ته غلطي ٿي وئي آ جو هن مون سان سياڻپ ڪري ويو آ. هو وڏو ٺڳ ماڻهو آ. هل هاڻي ڇڏيس بس.